مہرواناں، اے وہدا من گوادر ءَ میر گپور چوک ءَ میر لال بخش وارڈ ءَ اوشتاتگاں۔ من ادا سنگتاں حال احوال کتگ کہ جی ڈی اے نوکیں مینول سسٹم کہ بنگا ایں، اے سکاں برز ایں، اشانی دکان و لوگ چیر ترگا۔ اے گپ است ایں و اشاں شمارا ما پیش دارگ ایں۔ بلے ہمدا اے میتگ ءِ تہا یک دگہ سکیں دردناکیں قصہ اے، یک انچیں لوگے کہ آ لوگا مردیں آدم نیست ایں، کس کمائینوک نیست ایں۔ اے لوگ ءِ زالبول ہورا پد سالے پیسر کہ گوادرا ہور بوتگا، روچ مرچی تہنا اے سرجمیں کہول یک لوگے تہا نندگا مجبور ایں و اے لوگ ہم پرشت و پروش ءِ آماچ ایں۔ بیا اے قصہ وت گوش داریں۔ اے ہور بیتہ، مئے لوگا آپ سک باز بیتہ، پورا ایشی نیما تک آپ بیتگا۔ سجے کپان انگو اے دیوال بھی سجے کپتگا، اے لوگ کپتا، آ نیمے دیوال آئی آ بھی کپتا، اور ہما سک باز دگہ پورے سال بروتیں آپ ہشک نبی، مئے کپانے ٹانکیانی توکے آپ انگت مانا اور آپ ہشک نبا۔ سی پیک شہر، اربانی ڈالر و تن ءِ قصہ۔ ہدائے نظام بے انصاف نہ بیت۔ وہدے ما گوادر ءِ تئی آبادی ءَ جاہمنندیں، چشیں قصہاں چم ءَ وت گندیں۔ سالے پیسر بوتگیں ہوراں متاثر بوتگیں اے قصہ وت گوشگا اں کہ ہدا ہور پرچا نہ دئیگا ایں۔ جی ڈی اے، گوادر ڈیولپمنٹ اتھارٹی، گوادر ءِ دیمروئی ءِ ڈبہ گون ایں، بلے اے دیمروئی ءَ بازیں جاہمنند ترس ءِ آماچ ہم کتگاں۔ اے نوکیں آپکش جوڑ کنگ بوہگا آں کہ ہور ءِ آپ راہ بہ بیت، بلے ادا لوگ و دکانانی چیر ترگ ءِ ترس مردماں دلوارگ کنگا انت۔ یو، اگاں اے بہ بننت، مئے لوگ زیادہ آپ ءِ توکا باں، پورا آپ ہمدا کئیت، یعنی میتگ ءِ انچو لوگ اش، لہتے لوگ برزیں آئیں نیم آپ نہ رو، بلے مئے کپانا زیادہ آپ کئیت، چی مئے کپان جہل ایں نا۔ ہمے حساب ءَ۔ اب ہے نا، لیکن یک دو فٹ برز بھی آپ مئے لوگاں تا کئیت نا۔ اے تو وت سروے کا چو ناکو دکان اش ریاض تو ایشی اے پلر بچار۔ ہاں، اے دی چیا بچار نا، ایشی نا۔ سورج لین آنا۔ اے منول ڈائریکٹ ریاض ایشی برزی ہے ناکو دکان آنی۔ ادا نیشے کہ یک فٹ دگہ برز بھی دکان، سجے دکان آپ پر با ناکو ہے۔ ہمے ڈول مئے لوگ ہم آپ پر باں۔ شمئے مطالبہ چی ایں؟ مئے مطالبہ ہمیش سر، مئے مسئلہ حل بکن تا نا، اگاں مئے ظاہر لوگان تا آپ کئے، گڑا مئے لوگانی برز کنگ واسطہ زر ہم بدے تا شما، چیش ہے؟ مستریں جیڑہ ایش کہ ایشاں داتا مینول، مینول مئے دکان، لوگ، اے درائیں بازار، میتگ دانکہ مجاہد واڑہ اے سسٹم روگ ایں۔ اے درستیں لوگاں چہ بستراں، دکاناں چہ بستراں۔ نی اے دور توکا اے مہنگائی ءَ مردم وتی دکانی برز کن یا کہ لوگاں پدا شر کن، اے باز مشکلیں کارے۔ جم یا مینولاں جہل بکن یا مئے ہما لوگاں دکان آیاں مارا برز کن بدن، مئے واسطہ دگہ مسئلہ نہیں، مسئلہ نہیں۔ ہمیں بی بی یکے وشیں کہ کم کچھ کسان کتگی۔ نی وتی کارا پدا شانی نی وہ لاسٹا ہوں رستا، ما ادا لوکل گورنمنٹ ذمہ داری ایں۔ اے چاپڑا کہ چوشاں اے لوگ ہورا کتگا سجیں۔ توپانے ہور بیتے سجے کپتگا مئے نیما بزاں شن مدد تی کار ہچ بھی نہ بیتا، ما انگت ہمے حساب توکا ایں۔ اے لوگ پیش داراں کبرے مرے۔ اے لوگ سے۔ اے کپتا انگت ہمے حساب توکا ایں۔ شما فیملی ممبر چکا با؟ چنچو مردم بے شما لوگ ہے؟ ما سئے فیملی ایں یلا۔ گڑ کمرہ شما، کمرہ؟ ہمے یکیں کمرہ شما چنچو مردم ہے؟ ایشی توکا منا گوں چی چکا۔ چنچو چکا؟ ہفت بئے، شش بئے۔ انا پنچ بیتگیں۔ جی ہاں۔ دو انی وفایت بیتا نا، بلک بیتا، مات بیتا، پت بھی وفایت بیتا، انی ادا بزاں مردیں آدم بھی نے کہ کمائی کارے بہ کمارا بدا۔ جی ہاں۔ ما وت جنینے سلائی مشین دوچے، بس ہمیں گلی وتی لاپا پورا کنگے، باقی بندگے گنجائش مئے کرا نے۔ بازار یک مزنیں مسئلہ جاوید زانے چی ہے؟ بازار مستریں مسئلہ ہے کہ اے تانا گندگ ءَ یک گلی ہے نا، اے گلی پدا دیما چچوکیں آبادیاں، اے پشتا کہ سجن چہ گیشتر متاثر میتگ انت، یکے ہمے بیتگ۔ ما کہ ادا شتگیں، انگت تک ترا ما اگاں بہ بریں تو گندے مردمانی پرش انچو انچو جہل انت۔ ٹائل کہ لگتے انت، کے بی منی الم راہداری آفیس انت، درست زاننت۔ چہ لوگ ٹائل نشتے مشتے، ٹائل پرشان بیتے کمرے انت۔ مطلب ہمے حد تک اے تانا گندگ ءَ، بلکیں ظاہر ہے یک گلی ہے، بلے پشتا آبادی استاں باز۔ چو آبادی استاں۔ و اے ما شمارا مدد تی بدنتے کہ ما وتی جاگہیں برز بکنیں نا۔ مارا نہ داتگے بھی ایشی مئے جاگہ کپتگ، ما ہما حساب ہمے پرشتگیں لوگانی توکا یکے بس بچتا، ما سجے چک مک درست ہم یکے لوگ توکا ایں۔ آپ و ابھی پورے آپ نیمے نیم مئے کپان توکا ایریں۔ اصل اشک نبی۔ آپ در آئے گا نہیں، ہما آپ ہے۔ اچھا۔ آؤ۔ انگا پیدا کے آپ۔ ٹانکیانی آپ انگا ہما آپاں کشنے پدا کایاں، کشنے پدا کایاں۔ زمین ءَ ما سوریں آپ بار بار آؤ، آؤ۔ کمو جاؤ ٹانکی۔ شما گڑا ورگی آپ نی کجا چی ارگا؟ نل پچ بی زیرے۔ مطلب ڈنا چی زیرے تا ٹانکی توکا ایر نہ کنا تا؟ نل پچ بی نا، ہمدا نلا چے آپ زیرے، ٹانکی مان کنے برزا، پس نل بند بی پدا آپ نے۔